تک‌نوازان، برنامهٔ شمارهٔ 710. در این برنامه هنرمندان علی اصغر بهاری، منصور صارمی و جهانگیر ملک قسمت‌هایی را در دستگاه سه‌گاه اجرا می‌کنند. پایان برنامهٔ شمارهٔ 710 تک‌نوازان.